ما الليل بينهما كما ألفت بين عائشة وبين الملائكة. اللهم ألف بينهما كما ألفت بين آدم. بندو، بندو بے عزت۔ برو، برو۔ Thank you, thank you, I love you all people and children. Thank you. فہد جان اتکا، بھئی ناکو عبداللہ مئے مہمانی۔ ہاں، بلے، اوکے۔ اچھا، مئے دیوان ءِ ہاس مرچی رمضان جان ایں۔ رمضان تو اتکے مرچی سورا؟ ہاں۔ گرماگ یار، گرماگ مگس کارتگاں گو سجے۔ تو حالاں بدے باریں تو اتکے سیرا؟ کجام، کجام جاگہ اتکے سیرا؟ باریں حال احوالاں بدے۔ کئی چک سیریں، کجا اتکے؟ ہما روچی کو وشی، کورا وشا۔ او، کور وشا۔ تو باریں تئی حالا چطور ایں سیر، مرچی سیر چطور ایں، سسٹم مسٹم؟ ہاں؟ اے جنینی سور ایں نا، گونڈیں مثالے۔ انچو ترتیب گونا۔ تو ان چی گوشے اے بابتا؟ سور چون ایں؟ مثال گرمیں، وشیں بٹ ورگ ایں۔ تو چی گوشے اے بابتا؟ وش۔ تو دپا چو مکن، تو یوٹیوبر ہوئے۔ دستا چو ما مکن دپا نا۔ مگس کے بھئی مرچی بے انتہا مگر ما گتکا تلے سیاہ کنگا۔ پشک میں کراؤں نشتہ چیر پانی ویڈیو کنانے چیز۔ ہاں، لین اتکا۔ جی، جی، جی۔ بس ہمشی گیم لیباں بھئی۔ ٹیٹ۔ رمضان۔ اچھا، چی کنگا آیا رمضان؟ ہاں؟ بچا ہمشی لیباں بھئی۔ خاص مونس آسکانی اتکا مئے آروسا۔ مئے کسانیں مرچی آروسے ءَ گونڈیں جنینی سور، مین سور جو استیں آ زیانا ایں۔ دیوان خاص واجہ کوس بخش چہ تمپا اتکا، مئے مہمان خاص ایں و مئے پوریں انتظامیہ سنبھالی اور عبدالسلام صاحب اور شما وتی وشیں گپے آتے بنے، شما اونسا مرچی وشی زاماتی استیں اونسے، شما چی بارہ گمے گپے بجنے۔ جی، جی۔ یعنی زامات کناں۔ جی ہو۔ ما چارے زامات غیر مردم، براتیں مردمے۔ جی ہو۔ زامات ما شکا ما جال شاراں کم جال شار سستا ترے نا۔ سستا ترے، بالکل۔ غریب مردم ایشی بالکل۔ وڑے آوی غریب، اے بھی غریب۔ جی، جی۔ نی مگو تو پریشان مبے، ماشاءاللہ تئی یعنی گپا ہمودا بارے یعنی اون سے گا۔ تو بالکل۔ وش بی بی۔ وش ایں۔ ما برابر ایں۔ یہ گپ ما زیجتا۔ ہو۔ نی مرد کر پدا من مرچی جوس، مرچی، مرچی میدہ۔ مرچی جوس کتگی۔ یعنی تو چی گوشے اون سے بابتا؟ ہاں، برابر ایں۔ یعنی تو تیار ہے یعنی؟ تیار ہے۔ قربانی دے گا تیار ہے یعنی؟ گڈ شا۔ اوں شریں گپے بھئی تو، اور نی نذیر بنڈی تئی چک گوں اے بچکا مڑتا۔ خیر، پرواہ نہیں۔ نو گڑا اونس ترا گپا راضی ہے، گوز جان گپی جتا گڑا تا قبول نہیں۔ بس صحیح، انشاءاللہ تئی۔ چی شو اونس چی سرود جنے؟ سرود و تمبورگا واقعی جلال خان وفات بیتا بزگ۔ واقعی۔ ناکو بیتا سرودے چیزے واقعی چونگے بلوٹانے تئی ناکو وفات بیتا۔ لاٹے زندگا تو نہ کوئی گپ۔ سرودے تمبورگے بپٹے، پدا ٹیم لگی۔ ٹیم لگی۔ نہ، بلے بہرحال اے چیز شر ایں، اون سے شما اگا ترتیب ٹہینے۔ بہرحال ما سنگتاں گوشیں، یوٹیوب سنگتاں بھئی، یونس جان مدتا بکنے۔ کجا نوندز دا شما شے برنی؟ یعنی کجا علاقہ چی؟ یعنی فکس نہیں تندا۔ فکس ہے کنا جاگی؟ او، نودز، نودز، یعنی فکس ہے۔ یعنی ایران اب۔ نودز مردم غریب مردم نا۔ او۔ او۔ مردم مچے بلے۔ او۔ غریبی مردمی ای گپ صحیح۔ تنگ مکنا۔ بالکل۔ مال دولت نبی او۔ او۔ نہ بالکل۔ ٹیٹ بی بی۔ ماشاءاللہ گانا و انچے شوقیں شوقیں جاں، بڑا سنگری۔ سک جاں۔ انس مرچی جنے گانا ای؟ ہاں؟ مرچی بجن گانا ای۔ تئی یوٹیوب پر سے چار گانا من وت وتی چینل ایر کتا تو گانا منا زانا۔ ہاں؟ پردیسی ہم شو۔ مرچی بجن پردیسی آ۔ بجنی استاد۔ ہاں، بجنی مرچی۔ بجنی دل رٹکاں۔ رٹکاں مرچی پتا تئی بارہ گبے گاں بجنی۔ واہ واہ۔ واہ واہ۔ تالیاں، انس صاحب، تالیاں۔ بس۔ آہا، آہا۔ واہ، واہ۔ کو، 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 آؤ۔ واقعی چا بلوچے نا، نوکندرا زان، ہاں۔ ارے، تو کئی چکے بارے حالا بدے۔ وعلیکم السلام۔ نذیر چکے۔ اچھا، ترا چی میسج ہستیں یوٹیوب سنگتاں، خاص کر اودا دازنا برکتیں مارا چاری، ناصریں، اسلمیں، جاسمیں، وارثیں، سروریں، کئی کئی نام بگرے، دگہ کے کے ہستیں؟ اقبالیں، ہاں؟ صالح ظہیریں۔ درتی سنگتاں، ہاں؟ تو چی پیغام دیے سنگتاں؟ گونڈو شما دازن مردم کے شما چی پیغام دیے اودا؟ تو اڑے کئی چکے؟ ما عبدالکریم میں۔ عبدالکریم، عبدالکریم میں چکے۔ تو؟ ما لطیف نماسگ۔ کئی؟ لطیف، لطیف میں۔ لطیف نماسگ ہے، ماشاءاللہ۔ تئی ابا نام کئی؟ مشتاق۔ مشتاق، اچھا۔ ترا انشاءاللہ عمران چا لندنا چاری۔ عمران تئی شی، تئی نماسگ ہے عمران، نہ، نہ، او، ناکوزت چکیں، او، واقعی برا گوارزت کیں شی۔ عمران ترا لندنا چاری انشاءاللہ۔ اور اڑے تو کئی؟ بشیر۔ آہا، تو نام گے۔ بشیر۔ آہا، تو نام گے، تو تیرے چہرہ ہوا بشیر چکا۔ تو کئی چکے؟ بوشی، بوشی۔ لطیف۔ لطیف چکے۔ تو؟ ما واحد۔ واحد۔ تو شکل کم کوئی ظاہر کن، واحد چک۔ اور تو کئی چکے؟ علیم ولد۔ علیم میں۔ اچھا، آ رمضان ہیں، وہ ناکو محمد چکیں، آ آدینگیں۔ حالد چکیں۔ آ، گلیں چاروکاں۔ Thank you, thank you, thank you. Thank you. وش بکن، سلامت بکن، وشیانی منگیراں بکن۔ مرچی مئے آروس ہیں، یک لیڈیسی آروس ہیں، یعنی جنینی، بلوچی جنینی آروس چو نارمل باں، سور مین آزیان آئیں۔ سالونکے ما شمارا پیش داریں، مرچی ما بزاں بانور ہے، ناکواں بزاں ما ہمدایاں موجود ہیں۔ اور اللہ شمارا سلامت کن۔ مرچی نذیر چک گانا ہے، ہم شمارا سنائینی، مام جان سورا گانا ہے، بجا استاد گانا ہے۔ زہیراں مورگی پہ من کماتا، واہ۔ ما اشکت مردمی آت دل داتا، منی چماں ارس پرسا گریتا، نہ ملاں مے گو تئی بات و ستاتا۔ واہ۔ شی مے گو تئی زانا، تو پدا کائے نیائے۔ واہ، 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 واہ۔ واہ، استاد، واہ۔ دگہ کے جان، دگہ کے جان۔ دگہ گانا جان کسی؟ من جنا، من جنا۔ بجان، بجان۔ دگہ من جنا۔ باو، بجان، ہمودا بجان۔ شاعر، شاعر بابل اتکا۔ شاعر بابل۔ شاعر لطیف چوکے۔ لطیف چوکے۔ ڈڈے گرم وشے۔ بجان، او، بجان۔ موسم بہار چو مست و خمار، گنگا ہوار کجا ہے؟ چو گواتے حسابا بسم اللہ ترا بیارم ترا بابا۔ ارے بلے، بلے، بلے۔ ارے منگو آ لوگا نہ دنتے کماشاں۔ جاسمے گا، جاسم لوگا مرے۔ نندگی جا۔ گونڈو، گونڈو بے عزت کرے۔ برو، برو۔ گونڈو۔ Thank you, thank you, I love you all people and children. Thank you. پاد جان اتکا، بھائی ناکو عبداللہ مئے مہمانی۔ السلام علیکم سنگتاں، چالیں شما، شما چون باریں، شما اتکے بٹ سسٹم چون بوتا باریں؟ بٹ سسٹم سک وش۔ یعنی تو نوارتا نی، تو یعنی کار والا بیتگے۔ جی ہاؤ۔ ظہور احمد تو حال احوال ہم بدے۔ ماڑے سور سربراہ۔ دو سور سربراہ یعنی مکمل واقعی۔ پارے کتگا نا؟ یعنی سور سرایا، سور سربراہ۔ سرایا۔ ہاں۔ اچھا، اے ہم شمارا کولی گوشی باریں بگوش۔ تو چی ورگا باریں، تو پیشدار گو، بچکاں پیشداری۔ کلپی۔ کلپی، اڑ بٹ گوشت تو کلپی ورے۔ اے کا وارتگا لوئی بٹ؟ ہاں؟ درو تو وارتگا؟ ہاں؟ جاسم صاحب چی حال انت تئی؟ سلام۔ تو حال احوال ہم بدے۔ حال احوال ہمیشی مرچی۔ ہاں۔ اے مام جان سیر بیتا۔ جی ہاں۔ شما دازنا آئی انتظار بیتگے، یعنی نکاح آئی۔ انتظار آئیں۔ سیر جی۔ انشاءاللہ باز وشیں وڑیا گواز۔ ہاں۔ او بٹ مٹ۔ یعنی شما ادا یعنی نکاح آئی، یعنی ترتیب۔ نکاح آئی ترتیب شروع کتا۔ ہاں۔ یعنی کہ گاراں کایاں بلے۔ ہاں، یعنی چے وشتے چیچ بجا کائیں یعنی؟ کہ کائیں ٹیم کنفرم نہ کتا۔ ہاں۔ کہ کائیں بلے۔ ہاں، کائیں یعنی۔ او، کایاں نا؟ او، کایاں۔ آئیگی ہر چوڑا۔ ہاں، شما یعنی مردمانی انتظار نشتگے کہ مردم بیایاں تو آنی خدمتا کنے و نکاحی بی داں۔ چے گپا شما باریں؟ انچو؟ اچھا۔ جی ہو۔ انتظار ہیں۔ ہاں۔ ملا کہیں روشی شمی؟ ملا مام جان۔ یہ رخشان، ہاں؟ شار رہے۔ مقبول صاحب، تو باریں حالاں بدے۔ ٹھیک ہے نا؟ چون اس میں گوبر؟ برابر ہے نا؟ اللہ ہی برابر۔ ما بھائی ہمشیں انتظار نشتگیں۔ واجکارانی دم برتا، ما باز کار کتا، محنت کتا، مردم بٹ داتگاں، خاص کر مجاہد سک دم برتا۔ مجاہد صاحب، تو دم برتا باریں؟ مجاہد صاحب، تئی چی حال انت؟ جند دے نا؟ اللہ ترا وش بکا۔ یار جان صاحب، یار جان تو کار ٹینٹ کتا ہو؟ گوز جان تو بیا باریں حالاں بدے۔ الحمدللہ۔ او، باریں تو سنان چون، باریں شمئے سور چی وڑا گوستینی؟ سور شر گوستا۔ شر گوستا، یعنی بالکل، یعنی مرچی موسم زبردست ایں۔ موسم زبردست ایں، ماشاءاللہ جمبریں۔ جمبریں، گوات کشگا، یعنی انجوائے تو کائیں۔ بجلی ہوں اچھا، موسم اچھا، چون جمبریں۔ ماشاءاللہ برابر۔ زبردست ایں نا؟ موسم برابر ایں، بس ما ہمیں انتظار ایں سالوں کے، سالوں بے، ہاں۔ بے گم چھٹی۔ گم چھٹی، جان چھٹی، ہمیں لوگ واپسیں، آرام کنیں، ولاگ اپلوڈ کنیں، شما ہی بیچارے۔ منت وار۔ سلام کنیں چاروکاں۔ چارے جان۔ واجہ پدا بلوچ، یعنی بلائیں یوٹیوبرے میں کراچی ہے، میں دازن ہے، بلائیں یوٹیوبرے ہمیں اتکا سورا گوں کپتا گوں ماشاءاللہ کراچی چتکا۔ پدا جان تو چون ہے؟ شکر الحمدللہ۔ وش بکاں۔ چون ہے وہ کراچی سفر تئی؟ کراچی وش برابر ہے۔ باز وش، شر باز۔ شر ہیں، چو علی جان محنت کنے گا ہیں۔ منتوار پدا جان، منتوار۔ ہمیں چیزا بکاں دیم ترا کامیاب بھی ہوا۔ ناکو امیر جان گوشی پدا جان 30,000 ڈالر گرتا۔ ہاں، ڈالر ٹیٹ کے۔ ڈالر ٹیٹ کے۔ امیر جان سلامت بات ہے۔ او، بیا سر بیا۔ اے وجہ میں ہستی ہیں، وجہ سلام اکا صاحب ہم میں ہستی ہیں، دازنے یک بلائیں ہستی۔ اکا صاحب تو عالم دے۔ اچھا، مردم اتکاں؟ ظفر، ظفر اتکا واب کم کشی ہے گا۔ ظفرو۔ او، ظفر صاحب، اچھا، اچھا، ظفر صاحب کشی۔ ہاں، دیگه بارے مولا صاحب۔ خیر اللہ، شمئے دعائیں۔ ہمشہ پدا بیا شمارا نکاحی ہم پیش دار۔ چینل اے وجہ دازن تمپ۔ سلام۔ تو بیا، تو مرو۔ تو مرو، بیا۔ تو نکا بیل تو بیا۔ او، نوکی، نوکی چہرہ۔ اے، توڑے کئی چکے؟ وہ نذیر بنڈی ہے۔ ہاں؟ نذیر بنڈی چوک کم گو ہاں۔ بلائیں گلکار ہے جان۔ ہاں، توڑے کئی چکے؟ تو مگوش۔ تو نشان ہے۔ او، ظفر صاحب اتکا؟ دیمے کنیں ظفر صاحب۔ ظفر جان وش اتکے مئے آروسا۔ اے ظفر اے، اے ظفر بھائی ہچ نہ گوشی۔ پنکی زیرگائیں۔ ظفر بھائی زبردست پنکی زیرگائیں۔ ہاں، ظفر صاحب وشیں اندازے ہم نشتا۔ ظفر صاحب۔ تئی ری ایکشن ہے جوان۔ بھائی۔ ظفر جان اتکا بھائی۔ ظفر ہمیشیں، اے مردیں۔ راشی چنت کو زانا ہے، ولجن ظفر کجام ایں؟ اے واجہ ایں۔ ظفر بھائی پنکی زیرگائیں، انجوائے کنگائیں۔ ایسے۔ پورا ماڈل باہر۔ 100 کلو، 100 کلو۔ اکبر، اکبر۔ اے شیوا وارتگ ات رسی۔ پیسر گندا حاضر گونڈو شروع بیتگ۔ اے رمشیں۔ بشک۔ انسان گوز جان تو باریں۔ انجوائے انگا نا۔ بھائی مانے کو گوز جان ہے بھائی۔ جمبرانی او جمبرانی ویڈیو گپتا بھائی گوز بخش جانا۔ چارے باریں۔ ظفر ہمشیں بھائی نشتا۔ منا کسی غم نیستیں۔ من مدام وتی حیالاں آں۔ او، شو کم کم ورا کشتگ۔ او، دگری تے انچو۔ ارے من آتن۔ سالونک بھئی پیداکیں دیم پہ کلاتیا۔ ارے ہمیں رایا پچ کنے آیا دیما علی جان جوڑے۔ یہ چیے؟ ہاں۔ چائے بھائی، چائے بھائی، چائے بھائی، چائے بھائی۔ او بالکل رحیم جان، اول سالونک جو جوڑے تھے، جو وشے برابر ہے۔ او بالکل، بالکل۔ حسب جان جوڑے، نڈے، وشے جا برابر ہے، تے تو وشے۔ مہربانی ہو۔ بجا، جا، بجا، بجا، بجا۔ او دی ٹی وی جنے۔ عارف میرا۔ او، او، بالکل عارف میر ترا مرچی چاری انشاءاللہ۔ عارف میر سر۔ بالکل، بالکل، ہو جا۔ بالکل۔ ہاں، مہربانی، تھینک یو۔ او، اچھا، وشے جوڑے رہتے۔ ہاں، مرچی آؤ، بلے۔ سالونک کجا برا؟ تو چے گو؟ سالونک کجا برگا؟ مچ سرا، ہاں؟ چلو، صحیح۔ اے وجہ میں سالونکیں اتکا نا پارٹی۔ اے وجہ میں نوید جان ایں، بارنا اتکا، خاص نوید پل ناما۔ مئے علاقائی ڈون خلیل صاحب، خلیل معتبر پنڈو، ناکو مجید، اور مئے کماش اتکگاں چہ بارنا، ناکو عبداللہ اور آ ناکو نام کئے؟ ہمے آ ناکو جو بارنا چہ اتکا، ما خیر نام نزاناں بے اتکا۔ خیر ناکو بخش۔ ناکو ہے، ناکو ہے۔ اوہو، وعلیکم السلام جی، وعلیکم السلام، وعلیکم السلام، تھینک یو، تھینک یو۔ اے بلال جان چہ بارنا اتکا۔ مرچی نکاح واجہ مولانا عظیم مام جان، مام جان مہراب چہ رند قبائل تعلق داری۔ واجہ اتکا۔ ناکو مجید۔ واجہ احترام۔ عالم دین۔ احترام بایدی بی بی ہر وقت۔ بشیر احمد، سوری، بانور پت بشیر احمد اور سالونک پت عبدالرحیم صاحب۔ بالکل واجہ۔ اے واجہ میں آصف جان ہیں، عارف میر برات ہیں۔ بالکل نوید جان، بالکل۔ علی لوشی تی موبائل تو بپرشی ورا منا ویڈیو کا۔ اے کیا زئی رند واجہ، میں آصف رند کیا زئی رند۔ چہ مندا آتکا میں مہمان ہیں۔ او۔ ہاں جی۔ انو ایشن کہ نکاح موسم۔ آصف۔ اسد جان قربانا۔ اسد جان۔ 70 سور، 55 قرض اور 15 دستی۔ صحیح بے۔ سنگت میں جی۔ ہاں سر۔ بالکل۔ گوانی دستخط چلگایا۔ اے میں سالونک مام جانی۔ سالونک پت رحیم جانی، بشیر جانی، ملا جانی، ناکو مجید جانی، و آسکر و نوید جانی۔ اور عبدالوہاب زور وتا توجہ کنگا، منا وتی نے کجیں، کجیں شش۔ اشیں واجہ عبدالوہاب ہیں، سالونک برات ہیں۔ اور اے میں گونڈل کہیں شیحک، شیحک بلوچ نکاح چالو ہیں۔ وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى في مقام آخر: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق ڈاکٹر جلیل صاحب۔ چمکے جلدی۔ اے گواہانی موجودگی ءَ بہ واسطہ نکاح تو محمود بن محمد رحیم ءَ داتگ و بخشاتا۔ مالانی عوض ءَ اور اے گواہانی موجودگی ءَ بہ واسطہ نکاح زرتگ و قبول کتا۔ اللهم بارك لهما، اللهم ألف بينهما كما ألفت بين عبادك الصالحين. اللهم ألف بينهما كما ألفت بين بينهما كما ألفت بين عائشة وخير. عائشہ و پیغمبر علیہ السلام درمیانا محبت عطا فرمائتا۔ یا اللہ، اے دوئینانی درمیانا محبت الفت عطا فرمائتا۔ آمین۔ حضرت آدم علیہ السلام و حوا علیہ السلام۔ یا اللہ، ہمے پیما تو انصار و مہاجرینانی درمیانا الفت و محبت قائم کا، ہمے پیما ایشانی درمیانا الفت و محبت قائم کا۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ۔ ہاں، نوکیں سالونک گوازینگ ءَ روان۔ مجی جوڑے، ربے وشے، برابر ہے، تو وشے۔ بالکل۔ صحیح نہیں، اوکے۔